اسلام علیکم دوستو امید سریم بھائی آن ٹھیک پہ اصل پہ دوستو ہر رنگ سے ونکین واقعہ بوز یس مزہ اخ شرابری لڑکی یم سن پن مول مورمت تس ست پن بوئے تھی مورمت یعنی کہ مول تہ مور تس ست نو وہر بوئے سی چھ مرت سریم اپڈیٹ کیا سریم واقعہ کیا کر کوشش تین واتنس انسان بالکل حیران گسان ات واقعہ بوزت انسان سوچان کہ آخر کیا کیا ونکینس گسان یس مول موج پنس بچس رچان اور یہ بچہ امس ماران ونکینس تس ست پن نو وہر بوئے تھی مورمت تس ست پن مول تہ مورمت ایج کیا چھ لڑکی اس ٹوٹل شرح وری لڑکی اس یم زن پن مول مورمت سریم واقعہ کیا چھ ونی بہ سریم اپڈیٹ کیا چھ دلچ گا ات پہ کہ زاس تروہس من اکس لڑکس سی آسان ریلیشنس من یعنی چھ پان ون لو کر تم پہ گھر ثلان گھر ثلت تم پتن چھ لگان ام سندس مالس پائے کہ یہ سا چھ فلن لڑکس ات ثجمس تم پہ رٹان تس ست ام سندس بوائے فرینڈس یہ بند تھان وا پلیس ستن کیس کر ام سندس بوائے فرینڈس اریسٹ کرنا تک انسان اہس لڑکی نمس یا یہ پنہ وس پہ درمس تم پتن اکس وری جیلس من روزان اکس ورس جیل من روزت یہ گھر آج زا ثوہس من گھر اور تم پہ اندر کن آسان زد کہ پن مل تھانس بہ بند یا میون بوائے فرینڈ تھان بند ہم پان ون پلانی کر کہ یہ کس پہ مارن اس اور تم پتہ رات کس یہ لڑکی وتھان خالی شراب وری لڑکی یہ رات کس وتھان اور پنس مالس ماران پنس مالس مار پہ ام سن بوئے یس نو اور بوئے سہ ہوشیار گسان سہ وچان یہ شور کیا ووت اندر کن اور سہ وچان کہ پنہ بین یعنی کہ پن کور مالس ماران سہ آج شور تلان تم پہ لڑکی سوچان اگر بہ ونکین یہ بوئے تراوان یل یہ کر سپز کم یہ گھر پلیسس اور مے گزر اخ وری جیلس من تم پہ بیس گھن جیل اگر یہ میون بوئے کنس و تم پتہ کیا گم اس نو اور یہ بوئے یہ امس تم ماران تم پہ مرت ان درمیان لکٹ لکٹ خاش کر اور واریاہس ٹائمس اکس فریزرس من تھان یا فرجس من تھان انسان حیران گسان یہ واقعہ بوز کت پہ اخ شرح وری لڑکی یم زن پن مول قتل کورمت تس ست پن بوئے مورمت اور یوت یوت نا کھین تم پتہ لکٹ لکٹ پیس کرت اکس فرجس اندر تھومت حیران گسان ات واقعہ بوزت وجہ کیا اوسمت خالی اخ لڑکہ یمس سی ریلیشنس من اسمس یمس سی لو اسمس کران خالی تم سندس پہ پن مول تہ مورمت تس ست پن بوئے تہ مورمت تہ وچھو پانے کچا ونان سہ پیار مے اندی کچا اندی چھ گمس یم چھ پن نوور بوئے لکٹ اخ موسم بوئے سہ چھ مورمت تس ست پن مول تہ چھ مورمت باقی تہذ کیا رائے یت ویڈیوز بارس من تم ورزی مے کامنٹ سیکشنس من ضرور اور یہ لڑکی پلیسن اریسٹ کرم البتہ یہ ام سن بوائے فرینڈ یمو زن درمیو اکوٹ اس یہ پلانی کرم اس کت پیٹ مارو کم سہ ونکین فرار البتہ یہ لڑکی پلیسن اریسٹ کرم باقی ورزی پن پن رائے کامنٹ سیکشنس من ضرور بیٚیہِ اگر چینل پہ نو تیل کرو بھائی سن چینل سبسکرائب چلو دوستو دیو ونی پنس بھائی اجازت ملو کو نیکسٹ ویڈیوس من توتام تھزیو سری پن خیال اللہ حافظ